السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، کمپنی ساݙو پن کوڈ بھیج ݙتے ایڈسن۔ اے ݙیہدے پئے ایڈسن the, company دا اے میسج آ ڳیا، لفافہ ساکوں مل ڳیا ہے۔ انشاءاللہ ساݙا وی ارننگ جاری تھی ڳیا ہے۔ تے تساں سارے بھراویں دا اساں شکر گزار ہیسے، تساں ساکوں سپورٹ کیتے۔ تے مزید اڳوں وی ساکوں سپورٹ کریندے رہ ویسو۔ تے ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن۔ تے تساں سارے بھراویں کوں ریکویسٹ کریندے ہیں، ساکوں سپورٹ کریسو۔ تے مزید ساݙے ویڈیو وی فل واچ کریندے رہ ویسو۔ تے کیونکہ اساں غریب لوگ ہیں، ساکوں سپورٹ کریسو یار، اساں محنت ہی کریندے ہیں۔ تے ولا ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، تساں سارے بھراویں کوں ریکویسٹ کریندے ہیں، ساکوں سپورٹ کریسو، ٹھیک ہے نا؟ تے اے ݙیہدے پئے وے، اے کمپنی دی طرفوں آئے میسج۔ تے انشاءاللہ مزید اساں چنڳے چنڳے ویڈیو بݨیندے رہ ویسوں۔ تے تساں سارے بھراویں کوں ایویں دیہاتی تے سرائیکی کلچر ݙکھیندے رہ ویسوں، اپݨے وسیب دا حالات وی ݙسیندے رہ ویسوں۔ تے ایویں تہاݙے نال محبتاں شیئر کریندے رہ ویسوں۔ تے ہݨ تساں سارے بھراویں کولوں مکلویندے ہیں۔ تے اللہ سوہݨے دی امان ہووے، مولا پاک تساں سارے بھراویں کوں سلامت رکھے تے خوشیاں ݙیوے۔ تے ہݨ تساں سارے بھراویں کولوں مکلویندے پئے ہیں۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ بولے دستا چوک سارے۔